ቀጺሉ ሰብ ተሕስቶና ንጉዕዘን ታሪኻዊ ኣማዕባብላን ክፍለ ኣፅዋር ኤምዳድ ዝህስስ ኮይኑ ንሎሚ ኣባላት ትኽፍሊ ኣብ ኣተዓቓቕባ ብረት ዝጥቀምሉ ዝነበሩ ሜላን ንምስጢራውነቶምን ክድህስስ እዩ ካልኣይ ክፋሉ ምዃኑ እዩ። ንምሉእ ተሕዝቶ ሓቢርና ንከታተል። ኣጥቃዊ ቃልሲ ከተካይድ ምኽኣልን ብብቕዓት መሪሕኻ ኣብ ዓወት ክተብ ፅሖ ምብቃዕን ኣዝዩ ፍልልይ ዘለዎ ነገር እዩ። ሰውራ ኤርትራ ንኽዕወት ኩነቱ ዝተኸፍለ ከቢድ መስዋእቲ ብዝኾነ መለክዕ ዘይዕቀን ንዓመታት ዝጠፍአ ግዜ ኣእምሮ ድኻም ንዋ ዝፈሰሰሉ ይኹን እምበር ኣስብ ናይ ኩሉ ዝተኸፍለ ዋጋን ጻዕርን ብርሃን ነፃነቱ ኸስተማቕር በቒ እዩ። ብፍላይ እቶም ቀዳሞት ተቓለስቲ መሬት ብጸልማቱ ንነፃነት ብማዕዶ ጠሚቶም ብዓቕልን ጽንዓትን ዝተጓዓዙ ገዳይም ተቓለስቲ ዘይኣተዎ ወጣሻ ዘይፈሓርዎ ጉድጓድ ዘይመሃዝዎ ምብልሓት ዘይፈጸምዎ ጅግንነት ዘይበጽሕዎ ቦታ የለን ተተባሃለ መን ይኽሕዶ? ምእንቲ ሃገር ዝኾነ ይኹን ዋጋ ክኽፈል ስለ ዝነበሮ ግን ንዘንቀድዎ ዕላማ ኣብ መፈጸምቲኡ ከይበጽሐ ዝኸበደ እንተኸበደ ዘዕጸፍ ኣብረኺ ይኹን ዝሰዓር መንፈስ ኣይነበረን። ከምኡ ስለ ዝኾነ ኸዓ እዩ ነቲ ኩሉ ሕሰም ጥሜት ድኻም ከም ጽዋእ ነጻነት እናጨለጡን ነቲ ካብ ዕረ ዘዕርዕር ህይወት ገሊ ጽቡቕ መቃለሲ ባይታ ስለ ዝፈጠሩሉን መቐረት ነይርዎ እዩ። እቲ ኣፅዋር ብሰለስተ ፈተነታት ኢና ኣብቲ ምኽዘናቱ ማለት እዩ ብሰለስተ ፈተነ ሓሊፍና። ራብዓይቲ እታ ናይ መጠረሻ ኣብ ቀዋቡ ዓስከራትን ቀዋቡ መኻዚኑታትን እዛ እታ ራብዓይቲ እያ ብዙሕ ክንዛረበላ ብዙሕ መለክት ብሎ ይብላን። እተን ሰለስተ ግን ነፍሲ ወከፈን ይገርመካ እዩ። እቲ ሓደ ቀዳመይቲ ፈተነ ኣብ 71 ማለት እዩ መጀመርተ መጠረሽ 71 መጀመርተ 72 ኣብ መነክትብሉ እዚ በዓቲ ኣብ በዓቲ ኣብ ኣፃድፍ እንተደየብካ ሰንዱቅ ትሸኪምካ ኣብ ፀድፊ ድይብ ኣብ በዓቲ ተቕምጥ ንውስን ግዜ ትጠቐምናሉ ኣገባብ እዩ። ምክንያቱ እቲ ትሕዝቶ ንገዛ ርእሱ ውሱን ስለ ዝነበረ ተን ዝርከበን ተሸኪምካ ኣብ ፀድፊ እንተደኣ ኮይነ ተባዓቲ ናብ ፀድፊ ደይብካ ኣብኡ ተሓብዖ ማለት እዩ። እዚኣ ንውሱን ግዜ ተጠቂምና ኣላ ካብኡ ንድሓር ተካልኣይቲ ፈተነ ድኽዑ እዩ። ኣብ ድኽዑ ነቐብር ነራ ድኽዑ ማለተይ እዚ ሓደ ደንቤ ንዓመታት ተኣከበ ድኽዑ ስለ ዘለዎ ናይተን ጥሪት እተን ሰናዱቕ ኣብቲ ደኹ ተኣትዋን እዚ ዝሓስቦ የለን ፈፂምካ ማለት ክኸውን ይኽእሉ እዩ ኢልካ ተሓስቦ ነገር ኣይኮነን ብዝኾነ ሽግር ዘየምፅኦ መናኸትብሎ ስለ ዘየለ ኣብ ድኽዒ ንሓቢ ነርና። እዚ እውን ስክፍቲ ኣምፅኡልና እቲ ስክፍቲ ዘምፅኦ እንታይ እዩ? እቶም ሰብ ደንቤ ካብቲ ዝነበሩ ወሳጊሞሞ ዝነበሩ ይኹኑ ወይ ሰቢኾሞ ዝነበሩ ኣብ ዝምለሱሉ እተን ኣቑሑ ከይወፅኣ ኣብቲ ድኽዑ እንትኣ ፀኒሓን ፀገም እየን ኣብ ኢድ ናይ ፀላእትና ክወጥቃ ይኽእላ እየን ክንቕይረሉና ተባሂሉ እታ ሳልሰይቲ ኩላት ንሳተፈ ዝነበርናያ ኩላት ዝነበርናያ ተዝበርትዓት ኣቑሑትካ ካብ ማዓስከር ናይ 12 ሰዓት ርሕቀ ዘለዎ ከባቢ ኣብኡ ተቐምጦ ትደፍኖ ሕጂ ከመይ ነይሩ እቲ መናኸት ብሎ ንኣብነት ካብ ግርጉር ሱዳን ተበጊስካ እዚ መስርሕ እዚ ካብ ግርጉር ሱዳን ኣብ ግርጉር ሱዳን ከለና ንጥቀመሉ ዝነበርና እዩ ኣብ ግርግር ኣስመራ ከለና ንጥቀመሉ ዝነበርና እዩ ኣፋሕ ከለና እውን ንጥቀመሉ ዝነበርና እዩ። ሙሉ ለይቲ ሰርሕ ድልካ ፀላኢ ከምዛ ይረኽቦ ወይ ፀላኢ ዋላ እቲ ዝበልካዮ ብፃይካ እውን ከምዛ ይፈልጦ ጌርካ ከመይ ጌርካ ትቀብር ከመይ ጌርካ ተመሳሰል እዚ ሓደ ካብቲ ዝዓበየ ምስጢር እዩ። ነዚ ከዓ ተበዲናሉ ክሳብ እዛ ሰዓት እዚኣ ፀላኢ ይኹን ወይ ከዓ ተጋድሎ ሓርነት ንብረት ናይ ህዝባዊ ግንበር ወይ ከዓ ናይ እምዳድ ረኪቡ ዝበሃል የለን። እዚ እንታይ ሕጂ እቲ ምስጢራውነት ኣብ ውሽጢና ተዓቂቡ ስለ ዝነበረ ካልኣይ ነገር ከዓ እቲ ኣቀባብራ ንበዓሉ ንጥቀሙ ዝነበረ ስ ዝኾነ ይኹን ዋላ ንሕና እውን እኮ እዚኦም ንሕሪ ቀቢሮም ኣና ይረክባል ዓይኒ ሕዝ ምስ ኣበለስ ንበገስ ኣግማልና ሒዝና ማለት እዩ መርከብ መፅእ ኣሎ ማለት እዩ ድማ ጀልባ መፅእ ኣሎ ምስ ተባሃልና ንብገስ 12 ሰዓት ለይቲ ፀልማት ተኸይድ ብወሰላ የብልናን ወይ ድማ ኩምባስ የለን ኩምባስ ናትና ከዋክብቲ እዩ ብከዋክብቲ ኢና ንምራሕ እዚ ኮከብ ሰሜን ዝበሃል እዚ ኮከብ 7 ዝበሃል እዚ ብምብራቅ ዝወፁ ከዋክብቲ ኣለዉ ኩሎም ንፈልጦም ነርና ክየመ ዝበሃል ባጁስ ይበር ብዙሓት እዮም ሕጂ ብኦም ኢና ንምራሕ
أجيس بقوم تمرحكا بريت إتقاطو حاد حاد قزي تقاقي ميامان نصقام قالي مالي ستقفي قالي أجيس ملو لي تتقاعز حديركا أبزي تسنكرنا تسمسي تقاعز حديركا أتو مسبالكا أقود كبتمركب أبتجلبة أقود كتراقف اللوكا أقود قالي أوب تنهورز بها للا وانا آيشتو أبتقم قمي قرب قالينا دمما كبتا جلبة بقاندا كبتا عباي كساب معان تأخب بحرق تخاس أقود تشاكيمكا إني ما نحن تبلو تقارتني قماقم تبسح مالتي مسعوزي ما نحن تبلو مستود من رقاف مسجمركا تمسحكا مسعان تجمر أقمالي سعانا مالتي أقمالي سعينا ساعة مبزحة أوانا ساعة أربعة ساعة ثلاثة كب عقيق كب بريتة تبقسنا لنا مالتي عجتنا قبل اللوزنا برنا مبزحة أوانا ما بقى يبهل روبالو ويحمد عبي حمد نقوش نبلو ميرنا أبوك تقبر عسيرته في كل ساعة تبلو يزو سد هجي عسيرته في كل ساعة كبر في السودان ما نخطب له مسينا لنا ني بريتة مسينا لنا كان راقف وعلنا مشي عندك أنا تبغى جسكان ما نخطب له ني ما بقى تخيل أما بقى مش بس حكاون قاعد يتعرفون أخاتي الراقف كا يتأخذ عندك أنا كدف كدفن اللوكا زخون يكون عينين يسلاك يوضعه كدفن اللو حب اللو حجين المقاقل قال أجمال زحلو أبريق بس أنا بمعادك الرأي قال مجبنا يوصل قال زبا زحنا دم نخعد كعدك أخوتك تقبر أبزي قرب تنقف بلوني رودي كامل أبكل التنبي كندي أب أنا تكرني أنا حادي توم مسالي وتقشوني رو تقال أي تنك أندن دم دحر شدش تورحي دحر عامت تقوت كتمسون كتوسون دا مسيكا تبوتا كتف اكاي بلان حجس دكي زخون ما تنعتي كتب صدلك حجس نقوتنا دفينا طبقنا لما ساسلو كم تزبلو ود كامل ملكتات توسد حج ابزخون يهون وان كيتف اكمالتي تزحبن ابزو كل مسرح دفنا يا مئتات وقدا قدينا دفينا ابز كل زحاله في عامتها حنت قد قات فئات انه يذكرني ابكى بقى اورال قرار دفنا يا زنا برنا ست فئات انه حنت قد قات ابز كل ما اخذ له قال اود حرك لت عامت تمصو قال اود حر عامت تمصو قال اود حر شدشت ورحت تمصو استفى انا يلي بجك زحنت قد قات مالتي قال ابتناي كمل الزلي يزلو ابتناي امداد بخمي تقورو زبل ندي نابن تبوزح كزي تنقاسقسنا له ما بقى عندي نبريته أبز جزيزي جبارة له تنهنا أخو لاس لزي خونا جبارة أجمل حيدنا نخيدنا أتيهم جبارة جنا سقى استوى سنة بوتا أب ما بقى مزو أب ما بقى مز بزحو نحنا جل خفال وحدا سبات أبو نترف ما قبام نبوم بنكم ستين نبلوم مسنا أيقودني يومي كل يوم قمتي ككاز ولا بلايتي يقو عزو عدا ماي نجار مشت مسكوني نحنا ندحم ندوب كون علمان تخن عمته نسمين نان بكس سمعها نسمين تبقيز كهم دول كاتو تأويها عندو بتغيد حجي بس ألماس لزخاني كتقف أكاس لزخيل كم بحر يا خاتي ولا أقول ناي سهل حجي نتاين نقبر أبتو وقحتا خون كله كلتا سب قديفكا ما يمهيبكا قلي قسيلهم ملكت جيرهم بوتاري أمز موسوون سقع خمزوون نتكمني أنا مالاتيو كل ما تسخول لنا حجي خمي لس كولنا نسمين تبقيز نامي نسمين بابلنا نمي لس مالاتيو حجي أوتي أنا قاضي أنا كاكا خلاص أنا عايز أذكر قاضي أتى في أهل ناس بلازلو زبالاش خاله أي نبرة أي بلاش إن حد يشتي تخصتي وتحس أخ زبالاش يكون الناي سهل أوتي صبوا نجار ناي سهل نتاي مثلك تهر أثر تدقيق كم سيمس إذا ما صاصلو نتأثر أو أنتم قاعد نبرة نجنا كابتن ما بتي جبار كيري ناتي ما بي يقول أقول زلو أنا صغير ما نسيه جدا حاوت ندي حدا خبتم أبلات مريحنا تقال الحرن النورة أبقى زي الزارباني ما أصحى أمتى نرجعهم ديلا نباخهم زدف أنا جنزب مودقت هاي بقولن حنت معلتي تعوتنا ديلو جنزب خوفني يا رمادي من يوم تخوف نهم سبق مال مسأنا صغدو وين إيش ما بتخبابي سبق ساق مزلو نعم أزي بحال جنزب كافينا كن رخبوكم معك أنا نخط رخبونا يدخلنكم منا هيجي تك أبى أزيف تنتعز مولينيرو فأتواز بوحلتات أبسان كرمدرخ نايك ألسي ميدا إرترا كلتو ودبات بعبي أخا لسلاية تقوبي وابز نبرو الأوان
كم دلائك تنكسر أصلون أطوار كتقبلن بيت مركب أزيو تبيب سلز نبرة أبلات تخفليز تقامل وزن ورميلات أزيو ركيرن تنكغز ملونين يرو نزخ أو تزخ عليه قدام يرق حقا مستيرا ونتن تون عندت نيتم تقلستن سلز نبرة رايو صلاتي شعو استخصكو سخبرتات كعا إمداد مالت مستير إمداد مالت سراح إمداد مالت حدنت فقري كوينو قعزو نعستات فرق زمان لا ما مات من متي إني بالعرضتنا هتاري من وصبر سامت لصورتنا ما راي تروب بنا تنديب يبشع بيا كلنا ناويا من لنا وانتي تكابا بطاقة غمانا زنبري مقبار دخوي قبري ناي تركي مقبر قليكا متقام انديو نيرو قزيو حاليفو اندي هجيسين تكاملو زنبري نعمتات كوينوو ناتنة مسيو ازي قابا بنا انتقام نينا ابتو وانتي اي بلاشون نيرو اندهاريلكا اتشو زنبري نعتكزو سنويو أب سراويتنا شعو زنبري أدكي تزلع عليه بريت ناتويو تحت خلاشينو لألزي يبلون إزي أتوم كا تقيت يوم زوستو بومباي وستون يوم مالاتي انتا نيرونا غلغالي وسونات مورتارات سوسا مليمتر تقنشي غلين نبلوم أدكي نيرونا أو قاعدهد نتك أمولوم زنبرنا ولا بعامة تم زوسو نبريتنا جن زوم زوبلوم زلخو يوم زي أم كا تونشي خون سوسا مليمتر وسونات يوم بتعامي اتوم كبلا شو زخولو خا أب أم خا تستوك اتحنتي بقربا زو ممرحيتات يهو اتوم زو ملكتوم أكالات تزعب يحطو مستيريو أنا يفلطو أي فلطو بزي قدس أنا يفلطوني توم زلو شاكو عمارا لون عبنات إبراهيم إدريس زبهال نيرو دهاراي كيدو قدي في النمبر كلاي توم كندي تواسا أتي أتي نايم داترا إزيوم كابوم بغاربات مرحنا أتي حبريتا قبلو نعانا ون إتا تقبعنا نغرونا تكون قبروز قبعنا إهم مهم الكهاء تاكو تقبروز تخلنا ترانا مرحنا تابزي لعلي نيرو مغنياتو وهدات سلو ميقركم تصاور ونيركم أما قاقباكم كخمين يرزو بالحطو يمسي جب زابيت مرسلنا نقولوا يغرب كارلو زنبر كتي مرحنا نهزبا واحد تهتفلو يونتناتو زيادة كبنفسو نأبالاتو زحلي كما عينة مرحنا نيرو أي تأمنن امداد معري وقوات نسرر نيرنا انتبالكم وقنانا يكونن مسي مسبرنا بصراحة قاننا أطالي حردا مرحنة أبارتني مرحنة كي ترفوق الأم شاهية فلحو مس ما زعنا مالتي دخام فلت أم والله مالتي أوردي قال شاهية فلح قال أعطالي حرد قال أعطالي حرد صبا يقرب يمال أنت أنت دقليو مالتي شاهي أب قال وانات أب أبتود بملؤ سكر يسأني يلين سكر أمداد زخون قنا يسأني مع روقات مالتي حنتي كم تشمخ ذكرى زدلي بصراحة أن الناس أبزك بابي عراتات أب أميرو وقي تخايدو دحرتي وقي تطاو مسبلين إحنا بحرق أننا مسينا أبالات مرحنة قالي على ود كادراتات كأبالات مرحنة بعال سبو أحمد هلال نبلونيرنا زلوهم كبتمنا على ود كادرات بعال بادوري بعال ود فنكل قالي ملس كلهم مسيومنا قال لهم شاهية في الحوق قال لهم مقبيه قبره مالتي معانا بتكاليش انا شاهد اللي مصون من هالشاهية اللي انتم رحنا نقزها روسه شاهية يقول لهم قلنا احنا شاهية لهم كفلا اتصوار حسبوا قنبار وي امداد بقى من السميلون زلليلون نقر انطلو اقبابا تعاقبون بعبي اخاء نتب مسواقت استرخبه اتصوار زهبو كبريتان تنققن فلي نيرو ابتقادالا حسبوا قنبار برات مالت بغطتها مسيوتن دحنت ودوبن سلازن نتأثرا عشان كوي كلاشن حنت فرت إيتون بدم يزل كعا كلا أو كل أهروتاتن كفرتات نيت ودوبن زنور حلفتي نتنسهم زمرحو ترى تجادلاي أو النت قينم بتوه فين نتن جبراو سرحني مرحو سلاز نورو ملو متأممان فقرا أسرتي حلفو حتى تلعت المدن
برت جن بلاك برت جن هذا يقطع نيرو قال أي نجار برت تبلا شواي سلزغوني هذا أوان كاب جلبك ورد أنا كاكاي صفاف سوي محمد عمر صفاف زبهل بتأينا نيرو وحودات سبات سلزنا برنا كن قبرن نجار سلزينا برا أبت أواني تيا كاب جلبا أوردنا كبيرنا نمجم مرتاج زي برت كبيرنا برت غير أين قبرنا نحن مخناط سلز بلاش سلز مرت مسانا كل جزء استندر كابو سلم انتاي نحوزنا نحن انتاي كا يعتق نيرو سبي سلز مرتي فلاي كال أي وجن مستصم برو مسقدام أي وجن زي تراخم نالو عيت ما لا يزيد بلو برت ناتو يوم تساعي زكروخو ناتو يتاني حوام بمولو بزوحات برت زي نبروم أبالا سلز تعطيو عند حقونا حزبوا حيل تات حرن هيدراز بال امداد ينيرو بزيت مكحتي مهنياتو حدنات نبعلو ابيت مسرتو كم دال قلت كان مري نحنا غنزولوها كبزحات بهيرات كبزح كبابنا متنا ولا بتقادل حرنات من دبرنا تمامتنا الرعايان نقلصو نيرنا مالتي حجي اتي مجمره بمسرتو اتي وهدت اتي حدنات إتي صنعات أبدخل لزيادة مسرتو حجي كابو تبقيسة أبتدحات كاني محتنديكم للس هو حجي انتايو حادي أمنان تلوكا زخون يكون نقر كتب الدوت غيلها صنع أمنات نيرو نبحث حدنا زينا برنامج أمان كا انزعي والله بحانتك يا باب منو كمان كامو يركبني كابو تبقيسنا حجي نحنا انتايو حادي تمسلقتنا زينا برو أصبقنا الدقيقنا سمحتنا خبركم تخطاتلتي مدبنا لو مزبلنا يا مدب استخطاتلكم ما ينيرو ابزغت صلب خال استفليت حستو خنرخبينا كساب شعو سنايقنا